Merhaba, nasılsınız? Yine biz geldik. Bugün buradayız, ağacın yanında yani. Biz çok iyiyiz. Umarım siz de çok iyisiniz. سلام روزتون بخیر. امروز اومدیم یه جای خیلی باحال، کلی هم انرژیمون مثبته. امیدوارم که توی امروز تمرینایی که انجام میدیم بابت درس گذشته، فصل گذشته درسی که خوندیم با هم بتونیم خوب حل کنیم بله. و موفق بیرون بیاییم از تمریناش. ممنون امروز- که این چند روزم مزاحمتون شدیم، آموزش شرفی. دادین. خواهش میکنم. خب امروز اومدیم تمرینا رو حل کنیم. درسایی که تا اینجا خوندیم، رسیدیم به ویدیوهای آخر. برای این درسایی که تا اینجا خوندیم رو تمرین کنیم، یه سری کلمات جدیدم دوباره یاد بگیریم. یه مروری رو کلمات هم بشه براتون. kültürden kültüre. kültür یعنی رسم و رسوم، یه جورایی یعنی پیشینه تاریخی. kültürden kültüre یعنی از تاریخی به تاریخ دیگه، از پیشینه به پیشینه دیگه. burası neresi یعنی اینجا kocası. Haritaya bakalım. Ülkeleri örnekteki gibi yazalım. Haritamış o. Haritamış o. Haritacıymış o. هاریکا Harita. کره زمین نقشه. نقشه. به نقشه نگاه کنیم. ülke میشه کشور. کشور. مثل نمونه کشورها رو بنویسیم. حالا اولی رو خود شما میگی برامون دیگه. اولی رو چی نوشته؟ بوراسی ترکیه. خب بوراسی چین. بذار من بنویسم. burası چین. بوراسی روسیا. شماره چند چین؟ شماره 4. بله شماره 4. خب dört. burası روسیا. Russia یا روسیا. روسیا. راشیا مال انگلیسی. شماره 3. خب بوراسی ایتالیا. این شد شماره 3. burası ایتالیا. شماره 2. ایتالیا. شماره 2. بوراسی مصر. بله burası مصر. شماره 5. 5 و آخری بوراسی آمریکا. ADB می نویسن. بله بوراسی ADB آمریکا. آ د ب. شماره 6. شماره 6. خب sınıf dili. sınıf میشه چی رضا؟ کلاس. کلاس درس. دل میشه زبان. معنی این تمرین میشه زبان کلاسی، همچین حالت. خب من öğretmen، شما ماگدا. Affederseniz Evet Magda. soru ne demek? Ben soru soruyorum. Sen cevap veriyorsun. Üzgünüm, anlamıyorum. Tamam. Soru. Senin adın ne? Cevap. Benim adım Magda. Tamam anladım, teşekkürler. بریم برای معنی. Affederseniz kelime جدیده. کلمه جدید. میشه ببخشید، معذرت، پوزش میخوام. دقیقا وقتی که میخوایم صدا کنیم تو خیابون میگیم ببخشید. یک کسی رو کار داریم. برای صدا کردن. برای صدا کردن میگیم ببخشید. فارسی هم اینجوری میگیم. affedersiniz. میگه بله مقدار. بله ماگدا. میگه سوال یعنی چی؟ الان ممکنه یه سوالی پیش بیاد که ما یه کلمه داشتیم سرون میشه سوال، سرون میشه مشکل، سرو میشه سوال. این دوتا رو با هم قاطی نکنیم. پس سرون اونی که نه داره میشه مشکل، سرو میشه سوال. نه demek هم یعنی چه؟ نه demek. خب من سرو soruyorum یعنی من سوال میکنم، تو جواب میدی. üzgünüm یعنی
راحتش شما گفتی سختش همیشه استادا üzgünüm. آسونا رو میگن. üzgünüm یعنی پوزش میخوام. دوباره دارم معذرت پوزش میخوام، معذرت میخوام. üzgün میشه ناراحت. خب ناراحت نباش، متوجه نشدم. ناراحت نشید. متوجه نشدم. متوجه آره. نشدم. البته که میگه مثلا anlamıyorum آره. نفهمیدم. نفهمیدم. üzgünüm خود کلمه üzgün میشه ناراحت. خب ولی üzgünüm باز معنی این که ببخشید که من نمیفهممه، یه همچین حالتی. خب اوکی تمام میشد. اوکی باشه. سوال اسم تو چیه؟ جواب اسم من ماگداست. Tamam anladım. Teşekkürler. اوکی فهمیدم. متشکرم. خب اینم یه جدولیه که اینجا هست. aşağıdaki kelimeleri tablodan bulalım ve işaretleyelim. میگه کلمه هایی که این پایین نوشته شده رو توی تابلو پیدا کنیم و چیزش کنیم، دورش خط بکشیم، مرتب کنیم. مرحبا اون پایین خط آخر راسته. مرحبا. بله بذاریم من بزنم علامتشو. مرحبا. ای ستون آخر دست راست عمودی. ای بالای. کردیم. بو ستون وسط زیر منیو. بو دقیقا. شو دقیقا ستون بغلیشه. من شو رو پیدا نمی کنم. دقیقا بو بود، دست راست شوه. ببینیم شو. آخه من برعکس کشیدم بو رو. الان درستش می‌کنم. این بو، این شو، یه ستون بالاتر. خب بعد او میشه اون او بالای همون بالا. شو رو انتخاب کرد. کیم میشه اینجاست. دقیقا ستون چهارم. بله. نه همون بغل ستون کیمه. آره این شکلی افقی. کالم نه این طرفه بغل اوه. بله کالم. ماسا دقیقا میشه ماسا. ستونه یکی مونده به آخر دست راست زیر ل. ماسا. خب اینم از این بخش. بریم بخش بعدی. نلر öğrendik. نلر یعنی چی؟ چیا یاد گرفت. چیها یاد گرفتین. چیا یاد گرفتیم. öğrenmek کلمه öğrenmek یعنی یاد گرفتن، فعل یاد گرفتنه. öğrendik یعنی یاد گرفتیم، گذشته. چیا یاد گرفتیم؟ 1. aşağıdaki cümleleri eşleştirelim. یعنی جمله های پایین رو فصل کنیم. Nasılsın? İyiyim. Nerelisin? Ankaralıyım. Görüşürüz. Görüşmek üzere. Ne iş yapıyorsun? Ben öğrenciyim. Merhaba. خب 2. Doğru seçeneği işaretleyelim. میگه seçeneği seçmek یعنی انتخاب کردن. میگه انتخاب doğru یعنی درست. انتخاب درست رو تیک بزنیم، اشاره کنیم یعنی بهش. خب اول بعد این جمله رو هم کامل کنیم دیگه. احمد چی باید بگه از این آ به ج کدومشه؟ Nasılsın? میشه آخری. 2. Adınız ne? Benim adım Fatma. بله. Memnun oldum. Ben de memnun oldum. Benim adım Ömer. Senin adın ne? Benim adım Sena. Memnun oldum. Ben de memnun oldum. Gözüne B. دقیقا. Nasılsın? İyiyim. Sen? Ben de iyiyim. Teşekkür ederim. حالا چرا سوال نپرسید؟ همینجا نوشت سن فقط. ترکا دوست دارن راحت صحبت کنن کوتاه کنن. نه ما تو خود فارسی هم داریم میگه این زبان عامیانه است، میتونیم سوال نکنیم دیگه. شما به من میگی حالت چطوره؟ خب حالت چطوره؟ تو میگی خوبم، تو میگی تو چطور؟ خب این همون تو چطوریه.
بعد ما تو مکالمات خودمون تو روزمره که صحبت میکنیم مثل یکی بهم میگه nasılsın، من میگم این یا سن، یعنی تو چطوری. من دوباره dارم همون سوال به خودش برمیگردونم. سوال 3 بالا دست راست. Bəli, benim سوال 3. Aşağıdaki kelimeleri çoğul yapalım. یعنی میگه کلمه های پایین رو جمع ببند. جمع ببندیم. شما بگو من بنویسم. ماسالار، Masalar, sandalyeler, ler, öğrenciler, ler. saatler, دقیقاً نکته اینجا ستاره میزنیم. silgiler, Silgiler, üküller, okullar, kalem, okul, okullar, kalemler, kalemler, vazolar, vazolar, öğretmenler, öğretmenler, kitaplar, kitaplar, sözlükler, sözlük. sözlük, دقیقاً sınıflar. sınıflar. کلمه ها رو هم برامون معنی میکنین. میز، صندلی، دانش آموز، ساعت، سیلگی میشه. یادم فراموش کردی. سیلگی میشه پاک کن. سیلگی. سیلگی. آره اون سیلمک. درسای قبلی دقیقاً. گفته بودیم. سیلمک فعل پاک کردنه. خب سیلگی میشه پاک کن. okul، مدرسه، kalem، قلم، وازو، گلدون، öğretmen، معلم، kitap، کتاب، sözlük، sözlük، دایره المعارف، دقیقاً. sınıf، کلاس. کلاس. okul فقط مدرسه نیست، تمام جاهایی که توش تحصیل میکنن میشه okul. یعنی به دانشگاه میگن okul، به مدرسه میگن okul، به مؤسسه‌های آموزشی هم میگن okul. مثلا میگن موزیک okulu، یعنی مؤسسه مثلا آموزش موسیقی. همه چیزایی که توش یا همه جاهایی که توش چیزی یاد میگیری میشه okul. بریم تمرین dört. Doğruysa de, yanlışsa ye koyalım. میگه اگه درسته ده بذارین، اگه غلطه یه بذارین. بونه، bu öğretmen غلطه چون بونه برای اشیا به کار میره. دقیقاً yanlışه. saatler درسته چون کلمه خاصه. بله. 3 kalemler غلطه چون تعداد آورده نباید جمع ببندیم. باید جمعش رو خط بزنیم روشو. burası okul درسته. درسته. میگه اینجا مدرسه است. bu sınıf mu درسته. چرا درسته؟ sınıf mı با آیه بدون نقطه. sınıf mı. sınıf mı؟ پس اینو خط میزنیم باید اینجوری باشه. پس شد yanlış. bunlar kitap درسته. nasılsın فرانسالیم غلطه چون میگه حالت چطور، میگه اهل فرانسم. بعد میگفت چی؟ سوالش بعد میشد چی؟ nerelisin. bu kim؟ bu علی درسته. şunlar masalar غلطه. دقیقاً. خب بریم تمرین 5 که کنارشه. 5 ülkeleri yazalım. یعنی کشورها رو بنویسیم. اولی رو برسامون نوشته ترکیه، ایتالیا، روسیا، مصر، انگلتره، کره، آلمانیا. همه کشورام آشنا بود به غیر از انگلتره. هم انگلیسه. تمرین 6. 6 nerede, ne zaman, ne söylüyorsunuz? işaretleyelim. یعنی میگه کجا، چه زمانی، چی میگیم. lokanta afiyet olsun. gece iyi geceler. iyi geceler. hastane
Geçmiş olsun. Geçmiş olsun. Doğum günü. Doğum günü. Bugün Mutlu yıllar. Bismillah. Doğum günü چی بود؟ روز تولد. دون. نه دون. دوم یعنی روز تولد. دون یعنی عروسی. یعنی عروسی. خب این بخش هم چیز خاصی نیست. بریم برای کلمات. اجازه میدین کلمه ها رو یه استوب بزنیم جامونو عوض کنیم؟ خیلی آفتاب زیاده. به نظر منم یه استوب بزنیم جامون عوض کنیم. یه زنگ تفریح. زود برمیگردیم. من من یکم جامو عوض کنم. چرا؟ کلم داره میسوزه. خب ما اومدیم دوباره. شدیداً گرم بود و هنوزم گرمه. çok sıcak یعنی çok sıcak یعنی گرم. خیلی گرم. خیلی گرم. خب بیایم کلمه ها رو بخونیم که یه دوره‌ای بشه. من میخونم رضا واسمون ترجمه میکنه که هم یه دوره‌ای بشه رو کلمات، همین که تلفظ درستش رو دوباره بشنویم. isimler. اسم ها. ad isim. نام. ağaç. درخت. alkol. الکل. Almanya. آلمان. Anneler günü. روز مادران. araba. خودرو. arkadaş. دوست. avukat. وکیل. Avusturya. استرالیا. az. کم. baba. بابا. bahçe. باغچه. balık. ماهی. banka. بانک. bardak. لیوان. bay. آقا. bayan. خانم. bayram. عید. bebek. کودک. bey. آقای محترم. bilet. Ağay muhterem. آقا. Ağa. bilet. بلیت. bilgisayar. لپتاپ. کامپیوتر. bulaşık. ظرف های شستنی. Evet. bro. میز مطالعه. میز مطالعه. فقط یه توضیح بدم که این برو فقط یه بار توضیح دادم استفاده خیلی زیادی نداره، یعنی نه چه کلمه سختی، اینا واقعا کلمه سختی و آدم فراموشش میکنه. بویوک. بزرگ. جامی. مسجد. جتول. خطکش. جویز. گردو. چماشیر. لباس های شستنی. چانتا. کیف. çarşı. بازار. çay. چای. çiçek. گل. Çin. چین. çocuk. کودک. çok. زیاد. defter. دفتر. deniz. دریا. ders. درس. doğum günü. روز تولد. doktor. دکتر. dolap. کمد. düğün. عروسی. eczane. داروخانه. ekmek. نان. elbise. لباس. elma. سیب. erkek. جنسیت مذکر. آقا. دقیقاً آقا. پسرم میشه جنسیت کلا جنسیت جنسیت مذکر. مذکر. ev. خانه. fare. موش. fındık. فندق. fırça. فرچه. film. فیلم. Fransa. فرانسه. futbolcu. بازیکن فوتبال. garson. گارسون. göz. چشم. gül. گل رز. gül roz. güzel. زیبا. hal. زمان حال. halı. قالیچه. hanım. خانم. hastalık. مریضی. havuç. هویج. hayal. خیال. hemşire. پرستار. hiç. هیچ. ispanak. اسفناج. izgara. کباب. ideal. مطلوب. ایدئال. inek. گاو. İngiltere. انگلیس. insan. انسان. İspanya. اسپانیا. iş. کار. شغل. İtalya. ایتالیا. Japonya. ژاپن. jeton. ژتون بلیت گیم بازی. دقیقاً. jilet. ژیلت ریش تراش. kadın. خانوم. kafe. کافه. kahve. قهوه. kalabalık. شلوغ پلوغ. kalem. قلم. kalp.
قلب، kapı, در، kedi, گربه، kız, دختر، kıra, کرایه. kişi, نفرات برای شمردن انسان استفاده nefer میشه. دقیقا. kitap, کتاب، koltuk, مبلمان، نشیمن، دقیقا. راحتی، مبل راحتی. kanape, کاناپه. kore, کره، köpek, سگ، köy, روستا، kuş, پرنده. kutu, بد، kütüphane, کتابخانه، lale, گل لاله، limon, لیمو. lokanta. رستوران های سرو سرویس ترکیه‌ای که به لوکانتا معروفه. به جمله دیگه میگه رضا واسمون. لطفاً، لطفاً، mağaza, مغازه، makas, قیچی، masa, میز، merdiven, پله، meşgul, مشغول، metro, مترو، millet, ملت، misal, مثال، mühendis, مهندس، nar, انار، Nijerya, نیجریه، numara, شماره، oda, اتاق، orman, جنگل، otel, هتل، otobüs, اتوبوس، öğrenci, معلم، öğrenci, شاگرد، دانش آموز، danış öğretmen, معلم، ördek, اردک، paket, پاکت، para, پول، pardüsü, نشان ملی. به طور مثال دیوار چین برای کشور چین یا مثلا برج ایفل برای فرانسه، پاریس. قشنگ مشخص بود این جمله رو حفظ کردی. نه کلمه سختیه واقعا. خود منم هیچ اطلاعاتی در مورد این نداشتم. ما یه سرچی قبلش کردیم. نشان ملی میشه. بله نشان ملی. پارک، پارک، پاتاتس، سیب زمینی، پنجره، پنجره، پترول، بنزین، پیانو، پیانو، پلیس، پلیس، پرتقال، پرتقال، پستچی، مأمور پست، رادیو، رادیو، همین دستگاه رادیو. فکر کنم چقدر سخته. رسیم، عکس، رول، نقش برای فیلم ها، رمان. تئاتر، رمان، روسیه، روسیه، ساعت، ساعت، ساچ، مو، سالن، سالن، صندلی، صندلی، سمبول، نماد، سمبل، سیاحت، سیر و سفر، sıra، صف، جایگاه، nöbet، نوبت، silgi، پاک کن، sokak، کوچه، soru، سوال، sorun، مشکل، sözlük، دایره المعارف، لغتنامه، بله، Suriye، سوریه، şarkıcı، شاعر، خواننده، خواننده. آره خواننده. şemsiye، چتر، şişe، شیشه، tahta، تخته، tavuk، جوجه. telefon، تابوت میشه مرغ یا جوجه؟ mor، مرغ. تلفن، تلفن. temiz، تمیز، top، توپ بازی، turist، گردشگر، Türkiye، ترکیه، uçak، هواپیما، uçurtma، بادبادک، badbadak، üzüm، انگور، vagon، واگن، vazo، گلدون، yabancı، خارجی، yemek، غذا، yeni yıl، سال جدید، yıldız، ستارگان، yüzük، انگشتر، انگشتر، zeytin، زیتون، zürafa، زرافه، filler، فعلها، etmek، انجام، قرار دادن، gelmek، آمدن، گل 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 گل، görüşmek، دیدار کردن، بله، olmak، شدن. شدن. حالا من یه توضیحی در مورد این فعل بدم. خود فعل ماهیت معنی خود فعل شدنه. یعنی بگن olmak یعنی چی؟ میگی شدن. ولی خود این فعل جدا معنی نداره. نمیتونی به عنوان شدن این فعل رو استفاده کنی. باید قبلش یه کلمه بیاد که این فعل رو کامل کنه. مثلا
هاستا رو خوندیم میشه مریض. هاستا olmak یعنی بیمار شدن، مریض شدن. ممکنه بعضی جاها این olmak یه معنی دیگه ای بده، اما توی اصل فعل معنیش میشه شدن. حالا بریم بخش کالیب ایفاده‌ler. کالیب ایفاده‌ler یه سری عبارتن، یه سری فریزن به انگلیسی که میگیم، که این عبارت ها هر کلمش جدا جدا یه معنی در خودش داره، ولی وقتی با هم ترکیب میدن دیگه معنی جدا جدای کلمات مقیاسی برامون نیست، اون عبارت رو کامل معنی میکنیم. بریم بفرمایید. حالا یه مثال بزنم براش که جا بیفته قشنگ. مثل عاشق olsun. عاشق olsun خود عاشق و اولسون کلمه یعنی عاشق چی؟ شدن. عاشق یعنی عشق، اولسون یعنی شدن، عاشق شدن. عاشق شدن، عاشق بودن اینا. ولی این کالیب ایفاده است. خودش میاد کامل بگی عاشق olsun معنی چی میده؟ معنی این که مثلا عاشق olsun bunu neden yaptın؟ یعنی این که ای بابا چرا این کارو کردی؟ یه ای بابا این که من قبلا به تو هشدار داده بودم تو ولی این کارو انجام دادی. تو فارسی معنی همون ای بابا رو میده. حالا یه کلمه خاص این şekliye. Affedersiniz. ببخشید. Afiyet olsun. نوش جانتون. Bol şanslar. شانس زیادی امرتون باشه. Çok yaşa. عمرتون طولانی. Geçmiş olsun. بلا دور باشه. بلا دور باشه. Görüşmek üzere, görüşürüz. به امید دیدار. Güle güle. خدا نگهدار. Günaydın. صبح بخیر. Hoş bulduk. خوش اومدم. Hoş اومدم. Hoş geldin. خوش اومدی. Hoş اومدی. Hoşça kal. خدا حافظ. آره. Lütfen. لطفاً. Merhaba. سلام. Özür dilerim. پوزش میطلبم. Rica ederim. خواهش میکنم. Tamam. تمام اوکی. Tebrikler. تبریک میگم. تبریک فراوان. Üzgünüm. ناراحتم، پشیمون، ببخشید، شرمندم. اینطوری. خب اینم از این کلمات تموم شد. امیدوارم که این ویدیوهایی که ما ضبط میکنیم براتون واقعا مفید باشه. نگاه کنین، همه رو پشت سر هم تمرین کنین. من همیشه گفتم و خیلی معتقدم به این قضیه که تا وقتی شما تمرین نکنین، درست ویدیوهای آموزشی هست که نگاه کنین، ولی تا وقتی خودتون تمرین نکنین. تمرین یعنی چی؟ ما ممکنه قواعد رو یاد بگیریم کامل، ولی قواعد از یادمون میرن تا وقتی اینکه ازشون استفاده نکنیم. پس سعی کنین از قواعدها استفاده کنین. تو روزمره ترکی صحبت کنین، آهنگ ترکی گوش بدین، سریال ترکی ببینین، فیلم ترکی ببینین، کلیپ ترکی ببینین و همین. میتونین این ویدیوها رو به خانواده‌تون، به دوستاتون پیشنهاد بدین که اونا هم نگاه کنن، بعد با هم بشینین ترکی صحبت کنین. خیلی عادی. تمام. خیلی ممنون چند تا ویدیو رو همراه ما بودی. فصل 1 استاد خیلی خوبی بودی. خیلی خوب یاد میدی. خوشحالم که یاد گرفتم ترکی رو ازت. امیدوارم که بچه‌ام یاد بگیرن و اینکه برای یونیت 2 منتظریم که دوباره ببینیمت. همچنین. به زودی. خسته نباشید. شما خسته نباشید. روزتون بخیر. روز بخیر.